عبدل قدير جي هاڻي مٺا ٿي شادي آ. چئو سبحان الله. ڏيو مرڪي مبارڪ باد مٺا ٿي شادي آ. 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 سڻ عبدل قدير جي هاڻي مٺا ٿي شادي آ. سڻ عبدل قدير جي هاڻي مٺا ٿي شادي آ. ڏيو مرڪي مبارڪ باد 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 مٺا ٿي شادي آ. سائين شهاب دين جو پيارو، سائين علي مرتضيٰ جو پيارو، هٿ مٿي ڪري چئو ڀيڄ مرشد ۾. سائين شهاب دين جو پيارو، آهي ڏاڙهي پٽڪي وارو، آهي ڏاڙهي پٽڪي وارو. سائين علي مرتضيٰ جو پيارو، آهي ڏاڙهي پٽڪي وارو، آهي ڏاڙهي پٽڪي وارو. سائين علي مرتضيٰ جو پيارو، سائين ڏاڙهي پٽڪي وارو، آهي ڏاڙهي پٽڪي وارو. اڄ گهرڙو ٿيو آباد مٺا ٿي شادي آ. اڄ گهرڙو ٿيو آباد مٺا ٿي شادي آ. ڏيو مرڪي مبارڪ باد مٺا ٿي شادي آ. ڏيو مرڪي مبارڪ باد مٺا ٿي شادي آ. اهي هٿڙا مٿي ڪري ڏيو مرڪي مبارڪ باد مٺا ٿي شادي آ. ڏيو مرڪي مبارڪ باد مٺا ٿي شادي آ. ڏيو مرڪي مبارڪ باد مٺا ٿي شادي آ. آهي طالب پيار علم جو، منهنجي پاڪ نبيءَ جي علم جو. آهي پيار علم جو، منهنجي پاڪ نبيءَ جي علم جو، منهنجي پاڪ نبيءَ جي علم جو، منهنجي پاڪ نبيءَ جي علم جو. منهنجي دلڙي، منهنجي دلڙي، منهنجي دلڙي تنهنجي آباد مٺا ٿي شادي آ. مرڪي مبارڪ باد مٺا ٿي شادي آ. ڏيو مرڪي مبارڪ باد مٺا ٿي شادي آ. سڻ عبدل قدير جي هاڻي مٺا ٿي شادي آ. ڏيو مرڪي مبارڪ باد مٺا ٿي شادي آ. ڏيو مرڪي مبارڪ باد مٺا ٿي شادي آ. ڏيو مرڪي مبارڪ باد مٺا ٿي شادي آ. ساجد سهرو ٺاهيو، وري ڪاسر آهي ڳايو. آهي ساجد سهرو ڳايو، وري ڪاسر آهي ڳايو. حافظ اياز آهي ڳايو. منهنجي لوڙ سدائين آباد مٺا ٿي شادي آ. منهنجي لوڙ مٺا آباد مٺا ٿي شادي آ. ڏيو مرڪي مبارڪ باد مٺا ٿي شادي آ. ڏيو مرڪي مبارڪ باد مٺا ٿي شادي آ. ڏيو مرڪي مبارڪ باد مٺا ٿي شادي آ. سڻ عبدل قدير جي هاڻي مٺا ٿي شادي آ. ڏيو مرڪي مبارڪ باد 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 مٺا ٿي شادي آ. سبحان الله. سڀني کي محبت وارن کي، پيار وارن کي، اچڻ وارن کي سائين مولانا عبدل قدير جي۔ نڪاح سنت مبارڪ جو ڪروڙها مبارڪون هجن. هن وقت ۾ مان هڪڙي ڪافيء جي لاء دعوت ڏنم. محترم جناب طفيل احمد ۽ سندس ساٿيء کي. هي دوست اسان جو سهڻي سنڌ ۾ هر طرح جا بزرگ صوفي رهن ٿا. دنيا بقا شاهه به انهن مان هڪڙو اسان جو ننڍڙو شهر آ. هتي اسان جو پيارو محبت وارو سائين قبلا صوفي مشتاق احمد فقير رهن ٿا. اهل سنت جا مجاهد آهن ۽ سائين مير جا پراڻا پانڌيئڙا. سائين صوفي مشتاق صاحب ٻڌائيندا آهن ته سائين مير مون کي فرمايو، مشتاق فقير تون وڃ جاڏي وڃ، اسان کي ڇڏي ڪاڏي وڃي نه سگهندين. ته سندن جو فرزند سائين محترم جناب صوفي طفيل احمد کي گذارش آ پنهنجي ساٿين سان اچي ڪافي شريف پيش ڪن.